نيرون يزبحال حلمين بحكين وسني بلون بالتعمي أرحي قيس تمت أبيوتي كساخ عمي يلز حسبه بزحات تلمتات حسابات اللوني يريتا حسابات نيرومني بالتبل تكير اللي مخنياتون كعا كل نجار دحرس توسن عمتات سلز فرسن سلز تبلاشوانيو كي حسب قوة زي قمت قوة من قدي كل نجاري حلمي بحقي كبت حوزد اللي نجار كله تسنخيلوني عيفتي بلاش كوينة كنت منتو ترفكو متشم قولن ستيت مخان أمنات أكاميون بفلاكا كاب جزان توزيا فتناتات بالتعميز بزح قولن ستيت مالت أبيوتا بالتعميو تنقاق زريع بنشتن نقريع أب حرقات آتو نفتنا نزاقم استفتارت تمثل كل استفتار فطور أبلع لي عيو حيلو زرقي قولن ستيتي عقمي بالله قولن ستيت مالت بالتعمد خمتيا تحت ود تبعتايا إنها تبعها كاب قدم كاب ولدنا إنها تورارس زمتة دخوم الرعاية حزبتيهو نعنا وني يسألونا له ناتي هيوتون لك أخمناي ما نمقوالن استيت عينت عنا بابراس نبر كبرت قوالن استيتية نسولدي كساب عسر تخلت تخفليات أني حنبر دحريقو أي تملسكو ومن نابق زي تملس كله مخنيات كعا اتقت إلى سنقرأكم سانتايو أبي نورستاتي بزفت زمقوه أبي جيقا مخنيات هيوتاي أبجن النقط حيلة أفتشو ساعات بالدعم تسبقية نيرا أب هيوتاي انترفت تسبق هم أصبح حالنا كرينا بران تسبق اللخون دابلكو نشؤنا تمجواني انت خبتالو نصبح كي حسبو سمئتي تختيلة نقدميت انتقو عز دحر عبينا هيوت فتنا خونني هيوتي سجمر كابولدتايو أنا خولد كاللهو ولدي تبق زبحال منبابرويو نيروا جزاقل عنتيون بزقبعية بزبقن بحنقاقن استملقو أحلفايو أبجزاون أنا ترح سلسنا برقو ولا نستيدي وفولي الرعايا إنها تنكواخبو أعبيو مني أدي ممهر سلسنا برد أبتمرتيون عجبون خجبر تدفع فعني يعني را سلعون كأ أبتمرتي زحمة تمحاريتين برقون بفلاي كساب عصري كفلي أبز محار اللقوان كاب كفلي قدامي تدرجان دحسكو يودي تزخاء بممحراني كونا بولدي عبي تسفان حدران تشكيمة نقدميتي قسقس اتزناددن أمنا زحرقن زحزنن نقرقنا أب عصرت حدا خفلي تمرتي مسجمركو ينيرو هيوتي فتاناتات هيوت مقبال زجمرت له ينيرو عصرت حدا خفلي تمرت مسجمركو دحر 3 ورحي بحندبت حمامكو حمامي منك علينا برون قدم حزون منم عينة حمام حميمة يفلت النيرة شعقن حندبت بحيلة حميمة هوسبيتال آتخو بسنك حمامي كأ تمرتين خقوارز تقديدة حمامي بزوح سقاي زبازحو بمنبارو كمت أن العلية تدخيمة منم أخلص بحل بقافي عيقتو النيرة بس مخنيات كأ سودنتي دقيقو بالدعم حميقة نفسي مسرقة اتا حمام كتقدر نتجمر دارقا كاب أفموت أيوت انتبالكو مجنان يكونان ملو بملو كاب حمامي دحر خلت عمت يدحينا أزمالت تمرتي ونا أستاد كلت عمت أقواريز أيوية نابي يونيفرسيتي أم أتاو ساعتي كم حدش عصرت حدا خفل جمركو تمرتي جن كم جمرتي كونكون من مني تمرت دليت أين برنن محزوتين ما محرتين نابي يونيفرسيتي خاطوان ترقي سنة براني حلمين تسفين كم تكي كبانن ترداني تمرتي كود سلازلن ولدين خمحار سلازدالين ترحكن يمحار أما بل إسرع عمتي ونكا نابي يونيفرسيتي عطاقو عصرت خلت ماتريك فتنا بو حجنات بي حليفة أنا انت زودقون تسمع لنا نيرو انت فتعرقن دليتن باحقن ولدي قدري أخونس بو حجنات بي نابي يونيفرسيتي عطاقو نا يونيفرسيتي هوتي كنت تزب حالينا بران انت بزح بحتاونت زادك عني ولا نستيتي يا خوينا مسمان نمسابي يقربن عوشت أمدك أسخفلي
ምንም ዓይነት ድምፂ ኣይስምዕን መምሃራነይ ኣብ ውሽጢ ክፍሊ ድምፀይ ሰሚዖምዎ ይፈልጡን ኣብቲ ቁፅሪ ዩኒቨርሲቲ ብብሕታውነት ብስቕታን ዝፍለጥ ኣነ ጥራሕ ኮንኩ እቲ ዝገርም ነገር ግን ማንም ሰብ እንታይ ክኮንክ ኢሉ ፀገመይ ክሰምዕ ዝደሊ ሰብ ዘይምህላው እዩ ኣነ እግዚኣብሔር ይመስገን ብመልክዐይ ሕማቕ ዝበሃል ሰብ ኣይኮንኩን ብስሩ እውን ሰብ ዝፈጠሮ ናይ ሓሶት ዓለም እምበር ብኣምሳል ፈጣሪ ዝተፈጠርና ብምዃንና ኩላትና ማዕረን ዲና ደቂ ሰባት ግን ሕማቕ ጽቡቕ ኢልና ነንባዕልና ንፈላለ ድሓን ግን ንዕላል እውን ንኽጥዕመና በቲ ሰብ ዝብሎ ድሓን ዝበሃል ጽባቐ ስለ ዝነበረኒ ብዙሓት ደቂ ተባዕትዮ ኣብ ክንዲ ፀገመይ ዝሓቱኒ ኣብ ክንዲ ኣብ ጎነይ ኮይኖም ሓው ዝኾኑኒ ውሽጠይን ፀገመይን ከይፈለጡ ንፍቕሪ ሓቱኒ እንተ ኣነ ግና ንማንም ሰብ ገፀ ይህብን ነይረ ኣብኡን ከለዉ ከም ዘይኸውን ነጊረ ይሰዶም እቲ ዘፅልእ ነገር ግና ኣነ እንተኣብዮም ናብ ካሊእ እታ ሓንቲ እንተ ኣብያቶም ናፍታ ካሊእ እንዳኸዱ ብዙሓት ደቂ ኣንስትዮ የበላሽው ካብዚ ኩሉ ሰብ ግን ኣነ ሳልሳይ ዓመት ተምሃሪት ዩኒቨርሲቲ እንዳተምሃርኩ እዩ ምስ ሓደ ሳይሞን ዝተባሃለ ናይ መወዳእታ ዓመት ተምሃራይ ተፋለጥኩ ናይ ሳይሞን ኣቀራርባ ካብቶም ናይ ካልኦት ደቂ ተባዕትዮ ፍልይ ዝበለ ብምንባሩ ኣመና ደስ በሃሊ ነይሩ ብውሕዱ ንዓይ ብጣዕሚ ተመቺኒ ንብዙሕ ግዜ ዘፀናንዐኒ ይመስል ብድኹም ጎነየ ፈሊጠዮ ናተይ ድኹም ጎኒ ኣብ ጎነይ ፀገመይ ዝርዳእ ሰብ ዘይምህላው እዩ ሳይሞን እውን ክቐርበኒ እንተሎ ንምንታይ ንበይነይ ከም ዘብዝሕ ምክንያተይ ሓቲቱኒ በዚ ከዓ ኣመና ደስ ኢልኒ ምስ ኣመንክዎ ምክንያተይ ኩሉ ዘርዚረ ነጊረዮ ንሱ እውን ብኩሉ መንገዲ ክሕግዘኒ ቃል ኣተወለይ ሳይሞን ወዲ ሓፋትም ምዃኑ ማንም ይስፈልጦ ዝኽደኑ ክዳውንቲ ዝሕዘን መኻይን ሓፍቱ ልዕሊ ዓቐን ምዃኑ የርእየካ እዩ ካብታ ዝተፋለጥናላ ዕለታት ሒዙ እውን ብኩሉ ነገር ክሕግዘኒ ጅምር ኣብቲ ዩኒቨርሲቲ ዝነበረኒ ናይ ገንዘብ ሕፅረት ሙሉእ ብሙሉእ ፈትሐለይ ኩሉ ነገር ባዕሉ ይገብረለይ ሕልፍ ሓሊፍዎስ ኣብቲ መደቀስ ክፍሊ ምስተን ዘለዋ ምውጋዕ ከም ዘይፈቱ ምስ ነገርክዎ ብቁልጡፍ ገዛ ተኻርዩ ባዕሉ እናቐለበ ይንብረኒ እዚ ኩሉ ነገር ዝተፈጸመ ኣብ ሓፂር ግዜ ውሽጢ እዩ ነይሩ ከመይ ገይረ ቀልጢፈ ኣሚነዮ ንነብሰይ እውን ኣይተረድአንን ውሽጠይ ከኣምኖ ስለ ዝደለየ ጥራሕ ይኣምኖ ኣብቲ ዩኒቨርሲቲ ንሓደ ወርሒ ዝኣክል መዘራረብቲና ኮይና ምክንያቱ ካብ ገዛይ ናብቲ ቤት ትምህርቲ ብመኪና ይወስደኒ ምስ ወዳእና ከዓ ብሓደ ንምለስ በዚኡ ከዓ ኩሉ ብዛዕባና ዝዛረብ ንሕና ግን ዘረባ ሰባት ምስማዕ ገዲፍና ዝኣመንናሉ ጥራሕ ንገብር መዓልቲ ካብ መዓልቲ እናሓለፉ ብዝኸዱ ቁፅሪ ግን ዝነበረና ናይ ክልቴና ርክብ እናተቐየረ መልክዑ እንዳቐየረ ኸደ ኣነ ከም ሓወይ ክኾነኒ ኢለ ዝሓሰብዎ ድሓር ግን ኩሉ ነገር መልክዑ ቀይሩ ናብ ፍቕሪ ዝተባሃለ ነገር ተሰጋገረ ሓሲበዮ ዋላ እኳ እንተዘይፈለጥኩ ግን ከዓ ፍቕሪ ተሊምካ ዝመፅእ ነገር ብዘይምንባሩ ኣሜን ኢለ ተቐበልክዎ ምስ ሳይሞን ፍቕራዊ ርክብ ጀሚርና ርክብና ጠንከርናዮ ካብ ልበይ ስለ ዘፍቀርክዎ ኩሉ ነገር የሂበዮ ንሱ እውን ከምኡ ፍቕርና ንኩሉ ሰብ መቕን እዩ ነይሩ ኣነ ራብዓይ ዓመት እንተኣቱ ንሱ ከዓ ተመሪቑ ትምህርቱ ዛዚሙ ኣብ ናይ ኣቡኡ ፋብሪካ ምስራሕ ጀመረ ንዓይ ግን ዝተለመደ ነገር ምግባሩ ኣይቋረፀን ሳይሞን ናይ ዩኒቨርሲቲ ትምህርተይ ምስ ወዳእኹ ናይ ባዕለይ ቢዝነስ ከም ዝኸፍተለይ ቃል ኣተወለይ ኣነ እውን ብጣዕሚ ተሓጒሰ ትምህርተይ ምስ ወዳእኹ ናብ ዓደይ ምኻድ ፀላእኽዎ እሞ ኣብቲ ዓዲ ምስ ሳይሞን ተረፍኩ ምስ ሳይሞን ፍቕሪ መስሪትና ብሓደ ካብ እንነብር ንኣስታት 4 ዓመት ምስ ገበርና ሳይሞን ባዕሉ ዝነገረኒ ነገር ኣብ ሂወተይ ካሊእ በሰላ እዩ ነይሩ ቅድሚ እዚ ግን ን4 ዓመት ኣብ ሓደ ክንነብር እንተለና ብስራሕ ምክንያት እንዳበለ ኣብዝሓ ምሳይ ይሓድርን ነይሩ ሳይሞን ድሕሪ 4 ዓመት በዓል ሓዳር ምዃኑን ኣቦ 2 ቆልዑ ምዃኑን ካብ ባዕሉ ዓፍ ሰሚዐዮ ሳይሞን እዚ ነገር እንትነግረኒ ኣመና ሓዚነ እቲ ንዓይ ዘሕረቐኒ ነገር ንሱ ከምኡ ምዃኑ ኣይኮነን ኣነ ውሽሙኡ ምዃነ እዩ
أمن حزينني قنا بطعمي زفكرو كم زلنا يون خنقصل مسحتتني بسي من ملعله تحتي እሺ ፍቅርና ከም ንቡር ንቀጽሎ ክብል ተሰማሚዐ ሳይሞን ኩሉ ነገር ይዝገብረለይ ምንም ስራሕ አይሰርሕን ፀሐይ ትወቅዓኒ ቁረ ይረኽበኒ ኮፊ ላይ የዝበልዕ ግን እቲ ኸፍተልኪ የዝበለኒ ቢዝነስ ብጽባሕ ሎሚ ከይከፈተለይ ተረፈ ሳይሞን ንዓይ ኣብ ህይወቱ ሓደ ዓብይ ነገር እዩ ኣጠንቂቆኒ ንሱውን ንኸይጠንስ ተደጋጋሚ ይስነግረኒ ኣነውን كم بكي زبلن خلو إنها تختلكو الشيء زبلو متشم عبيوت عدمت أتقولو أي صبي كان نديو سقيلو نمانم كي حسبه عدمت ما يخيج بفلايكا منم كي سرحخا كي تتقم كالو انت حلف عمنا يزحزن أنا كبابي أستاد 3 عامات مسمل أخوكن بزعباك أتسأل هيوتي كتحساس بني جمرة سايمون نعي كي تولديلو نبعلو كلتا قلعو وسيغو أبربعة قلعو تكونا بس دما أنا سيكونا سمعيت كسمعني جمرة مسايمون كينا قرقو كتأنس حاسبة زحاسب قوون أساخئة كمست أنسكو مسفلتكو دما بسلك دويلة نسايمون نكيرايو نفتز تقارخو وقزامتيو سأناني مخنياتو أنا رحق إلى سلسنا باركويا دويلوون نخورو دو أتنكيوني انت زي كوينو كنا أبزعاتو خونقتو ماتيو 5 قتلني حبرني أنا كن حز 30 عامتي كاب سايمونون ولاد كهلوني داليا أبز عدمين تدعازي وليدة معسكا خولج سلازي نايماكي ميديا تخطاتلتي نسقون كول دودو ولا سكورودو انتاي تمخروني بجاهم حساب رئيتوهم سلازر ليني أبناي كومنت مصحف بوتا قدافلي ناب كلهم ساب نخبات صحن حساب رئيتون خهونن شير مقباري تحمقون سسنايو